ہاں شپی، کیا حال ہے؟ گرمی ہے؟ ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ کیویں پیاری ساݙی شپی ہے پئی۔ تے ایندے وال وی وݙے وݙے تھئے ودن، اے ݙیکھو۔ تے ایندے اڄ وال کٹواویں، کیونکہ ایندے وال وݙے وݙے ہن، انہاں کوں گرمی تھیندی ہے۔ اڄ ایندے جیڑھے وال ہن پئے، انہاں کوں کٹنگ کرویندے سے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ اوئے ہوئے ہوئے، گرمی دی شدت اتنی زیادہ ہے پئی۔ تے ݙیکھ سڳدے ہو، سورج آب و تاب نال نکلا کھڑے تھیا۔ اور تقریباً صبح دا 9 وڄے ٹائم ہے۔ گرمی دی شدت تساں چیک کرو، اتنی زیادہ شدت ہے گرمی دی۔ انسان تاں وت وی پکھیاں تے ٻہہ ویندن، کمریاں تے ٻہہ ویندن، اے سیاں تے ٻہہ ویندن، لیکن جیڑھے جانور ہوندن نا، او انہاں کوں زیادہ گرمی تھیندی ہے۔ تے تاں واسطے میں جانور ݙکھاں تھیا ہݨ، جیویں کہ تہاکوں میں پچھلا ولاگ ݙکھایا ہئی اینیمل ٹور والا، میں تہاکوں اپݨے جانور وی ݙکھائے ہن۔ ساݙی ہک شیپ ہے پئی، یعنی بھیݙ ہے پئی، تے اوندے تاں تہاکوں پتہ ہے بھیݙاں دے جیڑھے وال ہوندن، او کافی وݙے وݙے ہوندن، تے بھیݙاں کوں زیادہ گرمی تھیندی ہے۔ جیڑھی ساݙی بھیݙ ہے پئی، وال کٹویندے سے، تے اڄ تہاکوں ݙکھیندے سے بھیݙ دے وال کیویں ہیئر کٹنگ کیتی ویندی ہے۔ تے اڄ دی ویڈیو تہاکوں ݙکھیندے سے۔ ویسے تساں ݙٹھی وے کݙاہیں ہک شیپ دے وال ہیئر کٹنگ تھیندا؟ نہ ݙٹھا ہوسی۔ اڄ دی ویڈیو تہاکوں ݙکھیندے سے یعنی بھیݙ دے وال کیویں ہیئر کٹنگ کیتا ویندے۔ ساݙی شیپ کوں ݙیکھو، اے ٻہہ کے گھاہ کھاندی ٻیٹھی ہے، ݙیکھو اٹھی کے گھاہ کھاوے۔ ہݨ میں ایندے واسطے روٹی گھن کے آیا، اے ݙیکھو روٹی شوق نال کھاندی آندی ہے، ایندی فیورٹ چیز ہے روٹی۔ تے ہݨ روٹی کھویندے پئے سے، ایکوں روٹی کوں کھاندا ݙیکھو، اے ݙیکھو، ہݨ وت ٻئی کھویندا ݙیکھو، او ڳئی۔ ساݙی شیپ دے وال ٻہوں ہی نرم ملائم ہن پئے، اے ݙیکھو ماشاءاللہ، او وال نال ٻہوں خوبصورت لڳدی ہے۔ تے ہݨ جے وال کٹی وچ اوندے بعد کیویں لڳدی ہے ݙیہدے سے۔ ݙیکھ سڳدے ہو ساݙی شیپ کوں اتنی زیادہ گرمی تھئی ٻیٹھی ہے، کیونکہ ایندے وال جیڑھے نا کافی وݙے وݙے تھئے ودن، جیندی وجہ توں اینکوں گرمی تھیندی ہے۔ تے اڄ ایندے والاں کوں کٹنگ کرویندے سے۔ ساݙی شیپ دے وال کٹنگ کرݨ آلا آ چکے۔ تے اے ساݙے شیپ دے جیڑھے وال ہن کٹنگ کر ݙیسی۔ تے ہݨ اے شیپ کوں سمیندا پئے۔ او ݙیکھو سم ڳئی ہے شیپ ساݙی۔ تے ہݨ ایندی کٹنگ شروع کریسی والاں دی۔ اے ݙیکھو کٹنگ شروع تھی چکی ہے والاں دی۔ ہݨ تساں ݙیکھ سڳدے ہو ساݙی شیپ ہے پئی، اوندے وال کٹنگ تھیوݨ شروع تھی چکے ہن۔ اے ݙیکھو ساݙی شیپ دے ہݨ وال کٹنگ تھیندے ویندن۔ اے ݙیکھو۔ فائنلی ساݙی بھیݙ دی ہیئر کٹنگ تھی چکی ہے۔ ہݨ تہاکوں ݙکھاواں ساݙی بھیݙ کیویں لڳدی پئی ہے۔ ݙکھاواں، ݙکھاواں۔ اے ݙیکھو، ہݨ ایندے وال کٹی چکن، ہݨ ایں طرح دی لڳدی پئی ہے، تساں ݙیکھ سڳدے وے۔ ایندے ݙیکھ سڳدے وال کٹی چکن۔ ساݙی بھیݙ ہݨ گنجی تھی چکی ہے۔ اے وال کٹی چکن، اینکوں گرمی کم تھیسی، کیونکہ گرمیاں دا موسم ہے تے ایندے وال وݙے وݙے ہوندن، اینکوں ہوا نہیں لڳدی ہے، تاں واسطے اینکوں گرمی بہت زیادہ تھیندی ہے۔ تاں واسطے اڄ ایندے اساں وال کٹوا چھوڑے سے، ہݨ اینکوں گرمی کم تھیسی۔ تے ہݨ ماشاءاللہ ݙیکھو گھاس کھاندی پئی ہے۔ اڄ دی شارٹ جئی ویڈیو دا اتھائیں اینڈ کریندے۔ امید کرینداں کہ تہاکوں اے شارٹ جئی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے تاں چینل کرے سبسکرائب، تے ملدے ہیں ایک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔